Donc c'est bon, est-ce que vous avez des questions ولا نبدأ ça va? Ok. Donc هذايا فريش انستال نتاعنا. دو ما تنستاليو دروبال نتاعكم تجيكم يجيكم سيت ويب هذايا. فيه ان تيم باغ ديفو بارتي كاسمه. لهنا عندكم اللوجين نتاعكم pour vous connecter en tant qu'administrateur ou pouvoir faire les modifications اللي تحبوا عليهم. لهنا عندكم المنيو نتاعكم qui vous permet d'installer les modules, de les configurer. Donc باش تعملوا كل شيء على السيت نتاعكم. باهي. Donc باش نبداو بالétape الاولى, créer un contenu multilingue avec le menu qui va permettre de changer les langues. باهي. L'étape الاولى petit a, installer les modules nécessaires باش نعملوا pour générer le contenu multilingue نتاعنا. Donc باش نستعمل terminal. Je vais me placer في le répertoire نتاع le projet نتاعي. وباش نستعمل ce qu'on appelle Drush. Drush, c'est la combinaison entre le mot Drupal ou Shell. Donc pour installer des modules, اللي هما des fonctionnalités qu'on va ajouter le site نتاعنا, on va utiliser Drush. خاطر c'est une technique rapide. نجم نمشي على السيت نلوج على الموديول نتاعي و je clique sur installer en format zip ou à la tar, mais en installant le module de cette manière, c'est plus rapide. Donc باش نكتب Drush, ومن بعد باش نكتب DL كيما داونلود, ومن بعد باش نكتب اسم الموديول اللي حاجتي بيه اللي هو internalization. نجمو نكتبو E18N. Je vais cliquer sur entrée. Donc نستناو شوية l'installation تاع الموديول. C'est bon. Je vais avoir besoin d'un autre module اسمه variable. Donc Drush DL variable. Voilà. Donc j'ai installé les deux modules نتاعي. L'étape A كملتها. C'est bon, تبعوا فيا. B. توا je vais activer les modules نتاعي. Donc l'étape B. نمشي ننزل على موديول. حاجتي باش نكتيفي الموديول لوكال, وحاجتي باش نكتيفي الموديول internalization اللي انستاليتو توا. Voilà. وحاجتي بالمنيو translation, وحاجتي بالcontent translation, et finalement حاجتي بال multilingual content. Donc voilà, j'ai activé les modules spécifiques اللي حاجتي بهم باش نعمل site web نتاعي multilingue. Je vais enregistrer لهنا. قال لي j'ai besoin d'activer en plus les modules هذا, نقولوا continue. نستناو شويه ça va. Donc توا كمان l'étape B اللي هي l'activation تاع les modules اللي حاجتي بهم. C'est bon, تبعوا فيا كل. Ok. Donc توا l'étape الثالثة في Drupal كيما تنجم تنستالي des modules, كيما تنجم tu les actives, من بعد لازم tu les configures. Donc توا باش نمشيو للconfiguration pour configurer les modules اللي انستاليناهم. باش نمشيو ل regional and language, وباش نمشيو on va ajouter langue اللي حاجتنا باش نزيدوها للسيت. Donc نمشيو add language, عندنا déjà anglais disponible, باش نزيدو français للسيت نتاعنا. Voilà. Donc voilà, توا عندنا langue anglais في السيت, عندنا langue français وزوز enabled. توا باش نمشيو الميثود de détection نتاع les langues نتاعنا على السيت, on va cocher URL pour que la langue soit détectée à l'aide de l'URL. On va définir le type de texte qu'on va traduire. Donc نمشيو
المولتيلينجوال سيتينغز ونمشيو سترينغ. نحب نحب ننجم جو ترادوي كو سوا تكست يبدا عادي ولا فيه ان كود HTML. دونك جو في كوشي لي كاز هذوكم جو في انregistrer. وفينالمون باش نمشي للستركتور نتاع الكونتوني نتاعي اللي هو structure content type. وباش نمشي للستركتور نتاع لي منيو نتاعي زوز لازمني نردهم ملتي لانك. دونك بالنسبه لي منيو كيما تراو لهنا في السيت نتاعي عندي لهنا منيو اللي تاو مازال فيه كان هوم. بعد باش نزيدو دوطخ تاب هذا يتسمى الكل مين منيو. دونك باش نمشي للمين منيو نتاعي لهنا وباش نمشي جو في لو موديفي باش نحط ترانزليت اند لوكالايز باش يولي المنيو نتاعي قابل للترادكسيون. فوالا. وباش نمشي لي كونتوني نتاعي اللي هما ارتيكل و بيزك بيج. هذوما لي دو تيب دو كونتوني اللي بوسيبل في السيت عندي. جو في لي موديفيي اي باش نمشي للببليشينغ اوبشنز وباش نحطهم enabled with translation بالنسبه للارتيكل وبالنسبه للبيزك بيج. فوالا. كملنا l'étape C. l'étape C اللي هي الكونفيغوراسيون تاع لي موديول اللي اكتيفيناهم. فما شكون عنده سؤال؟ سي بون كل طبعوا فيا. تفضل. نعم دروبال. تمشي للكوماند لاين نتاعك وتعمل نفس التكنيك اللي استعملناها بالدراش باش نستاليو باش نستاليو موديول. تعمل الدراش نتاعك وتنستالي دروبال. وكان عندك اكثر دي كيستيون كونسيرنون الكونفيغوراسيون نتاع الانستالاسيون نتاعك تنجم بعد تسال ويليام تيفسر لك كل شيء. على فكره لي فيديو نتاع لي بريزونطاسيون كل سيرون ميس سور يوتيوب عندنا فوالا. باش نمشيو ليتاب دي. on va ajouter le menu interne pour basculer entre les langues. Donc باش نمشي les blocs اللي عندي في الباج نتاعي. là où au niveau des blocs نلقى عندي language switcher le bloc qui va changer les langues. نختار البوزيسيون نتاعو في الباج نحطو مثلا في الهيدر و j'enregistre. دونك توا كي نرجع الباج داكوي نتاعي كيما تراو خرج لي منيو جديد لهنا اللي فيه دو لانغ فيه انجلي فيه فرونسي. توا كان باش ننزل فرونسي ولا انجلي مش باش يصير حتى شيء خاطر مازلت جو ني با كريي ان كونتوني ملتي لانغ. سي بون باش نعديو. تفضل. Ouais. La commande line, moi, comment installer le Drupal? Ouais. C'est important. So comment installer Drush? Our friend is Oui. asking about how to install Drupal. I think anyone can answer. Tarek, can you take that? ليش؟ تفضل. Just quickly, to stay focused on multilingual. تحب تتكلم ولا تحب تسمع؟ اوكي. جوست انستالاسيون سي فاسيل. تدخل على drupal.org تلقى اونجلي تيليشارجي drupal 7. فما لا دوكيومونطاسيون موجوده تري ديتايي معناها فيشي زيب تو لو ديكومبريس في وسط سلاش فارس سلاش 3 دبليو باغ اكزومبل الريبرتوار اللي فيه السيرفر ويب تاعهم تو ديكومبريس لو كونتوني تاعك في وسطه. جو سي با شكون عنده فكره على سي ام اس ان جينيرال شكون انستال قبل سي ام اس جملة WordPress, c'est le même principe. Télécharge les zip, décompresser le répertoire تاعك, te pointer l'URL, next, تلقى روحك عندك سيت exactement معناتها هذايا الانترفاس par défaut. C'est clair ولا؟ C'est bon, مريقل. C'est bon. بالنسبة للكوماند دراش كيف سودو apt get install دراش تجيكم فيرسيون تاع دراش انستالي تنجموا بعد
تدخل للدوكيومنتاسيون اون ديتاي كيفاش تعملوا ابجريد للفيرسيون خاطر يظهر في الاوبونتو مش سي با لا ديرنيير فيرسيون تاع درش سي بون ولا Merci beaucoup. فوالا دونك عرفنا كيفاش نعملوا كويك انستال نتاع دروبال. نكملوا مع السيت ملتي لانج نتاعنا. L'étape الاخرانيه في البروميير بارتي on va créer une page test بالانجلي et on va la traduire بالفرنسي. دونك نجي الكونتوني لهنا ونحط اجوتي كونتوني جديد. نختاروا une page تيتر نتاعها مثلا نسميوه English title. البادي نتاعها نسميوه مثلا this is a test page. نحطوا اللونج نتاعها بالانجلي و on génère un lien pour le menu اللي نسميوه مثلا English menu. نحطوا البوا نتاعها 2 مثلا باش تجينا بعد الهوم و on enregistre. donc voilà كيما تراو لهنا خرج لنا منو جديد فيه دو كونتوني كيف اللي احنا كتبناه وعندنا ان انجلي لهنا خاطر انستالينا لي موديول نيسيسير. دونك عندنا انجلي اسمه ترانسليت on va traduire cette page. دونك عندنا لهنا انجلش وعندنا فرنش باش نزيدوا traduction. نكتبوا مثلا titre français ولا titre test. نكتبوا ce contenu est en français مثلا. On va créer un lien pour le menu titre test. La langue c'est le français et on va enregistrer. Voilà. خرجنا المنيو بالفرنسي خرجنا تيتر بالفرنسي وخرجنا الكونتوني بالفرنسي. لهنا دونك عندي المنيو نتاع لي لونغ نتاعي. كي ننزل على انجلي تجيني انجلش منيو انجلش تايتل this is a test page الكونتوني كله بالانجلي. كي ننزل على فرنسي يجيني تيتر تيست و ce contenu est en français. donc كمان البارتي الاولى عملنا une première page qui est multilingue. فما شكون عنده سؤال؟ تفضل. تحكي على الهوم. اي اي باهي دونك كيما ريت لهنا عندنا دو بارتي. البارتي الاولى عملنا فيها كونتوني عادي اللي هو لهنا تيتر تيست ترجمناه. البارتي الثانيه باش نعملوا فيها الهوم كيفاش اون لا ترادوي خاطر الهوم تنجم تقول سي ان كا بارتيكولير وفما دوطر كونفيغوراسيون افير اللي باش نشوفوهم توا مع بعضنا. اي اي بون كيما قلت لك فما برشا دي مانيير معناها باش تعمل نفس الحاجه. دونك هذه اون سامبل مانيير parmi tant d'autres. كيما قلت انت فما ميثود اخرى. الهوم هنا باش نكملوها تو. فما شكون عنده سؤال اخر؟ تفضل. وقتها انت تنجم تتحكم في السي اس اس نتاعك كيف ما تحب. هو نورمالمون كي باش تحط عربي باش يبدل بالعربي من بعد تحب تقلب الايتاب نتاعك تنجم تخدم على السي اس اس نتاعك. وطارق تنجم تزيد تفسر لهم. يقصد سي رشيد يقصد علاش الانترفاس نتاعنا مازال داشبورد كونتنت ستركتور كلها بالانجلي.
يتساءل كيف علاش احنا بورتون عندنا لونجاج فرونسي كيف نختاروا اللونجاج الفوق في اليو ار ال عندكم سلاش اف ار لوجيكمون الانترفاس هذيك تكون en français. C'est simple, on a activé le module de translation, mais on n'a pas ما ترجمناش le contenu هذاك. Donc باش نترجموا فما déjà des fichiers حاضرين مترجمين معناتها on va importer la traduction. تنجم تحل لنا سيت localize.drupal.org. انترنت رزينة شوية. Voilà, قدامكم السيت هذايا عندكم toutes les langues disponibles. هذيك bien sûr c'est traduit par la communauté. فما عباد يدخلوا معناتها يترادوي le contenu. عندكم toutes les langues possibles. Téléchargez le fichier de la translation le contenu. ومن بعد vous l'importez dans le site. كان تدخل توريهم le site اللي تمبورتي به الباج اللي فيها importation تاع la langue. L'année, configuration, user interface, translate interface. عندكم الباج هذه بكري دخلناها باش نزيدوا لونجاج فرونسي قاعدين تراو في المنيو هذيك عندنا قداش بورسنتاج 0%. 0% معناها عندنا الترانسلاسيون ماهيش معموله 0%. نجموا نعملوا امبورت le fichier اللي téléchargé من localize.drupal.org. خلينا le français par exemple. On sélectionne le langage français. On sélectionne on va dire que c'est le langage. On a le translate. Normalement, il va ajouter les translations. Sinon, une petite astuce, on a un module déjà prêt et qui permet de faire le job automatiquement. Tout un langage, si vous mettez مرة أخرى ولا على الباج فيسبوك نجم تسألوا سؤال ذكروني طبعا فيكم الموجود يعمل لانجوج اوتوماتيك ابديت طول ما تزيد اللانجاج ولا تزيد ان موديول اوتوماتيكمون يتيليشارج الترادكسيون تاعو وينستاليها على السيت. entre parenthèses نحب نذكر اللي l'utilisateur اللي باش يستعمل السيت نتاعكم اللي باش تعملوه ما يراهوش المنيو لكحل هذا معناه المنيو لكحل جوست للادمينستراتور باش يخدم به. دونك انا اخترت توتوريال اليوم جوست باش نركزوا على الكونتوني اللي باش يراه l'utilisateur comment vous allez le traduire. باين تعديو الدوزيام بارتي نتاعنا كان ما عندكم حتى سؤال اخر سي بون. كيفاش on va traduire الهوم بيج نتاعنا هذا. دونك عندنا 3 بارتي. البارتي الاولى هي on va créer هوم بيج جديده اللي باش نردوها هي الهوم بيج بار ديفو. البارتي الثانيه on va activer les modules اللي حشنا بهم باش يعملوا لنا الترادكسيون تاع الهوم بيج نتاعنا. والبارتي الثالثه هي الكونفيغوراسيون تاع لي موديول اللي باش نعملوه. نبداو بالبوتيتا. كيما on a créé un menu test, on va créer home page نتاعنا جديدة. donc نمشيو basic page نسميوها welcome to our multilingual website. حطوا لها provide menu link باش تولي لنا موجودة parmi les menus. حطوا اللانج نتاعها بالانجلي. الويت نتاعها نحطوه 1 فوالا. دونك عندنا الهوم بيج نتاعنا الجديده qu'on va traduire. سميوها accueil مثلا. bienvenue à notre site multilingue.
تسمعوا فيا من التالي ولا باهي سي بون هكايا حط له Donc, bienvenue à notre site multilingue qui مكتبنا لهنا. Langue متاعها français ونحطوا لها menu, un lien vers le menu pour qu'elle apparaisse parmi les menus متاعنا. نجمو نسميوها accueil et نبدلوا لها البوا متاعها باش تجينا من بعد default home. Voilà, donc عندي l'accueil متاعي في الفيرسيون français وعندي l'accueil متاعي في الفيرسيون anglais. المشكلة تاو تقلق فيا الهوم هذه اللي موجودة. Donc tout simplement je vais activer le module nécessaire déjà pour باش نجم نبدل الهوم متاعي par défaut. Donc باش نمشي الموديول et je vais activer le module variable translation. Est-ce que عندكم des questions حتى لتوا؟ C'est bon? Ben, je vais la partie C, la dernière partie, je vais configurer le module que j'ai installé. Donc je نمشي la configuration تاعي باش نمشي le système plutôt باش نمشي regional باش نمشي multilingual settings وباش نمشي variable. Je vais aller dans le site information où je vais rendre la possibilité de changer la page d'accueil possible. Donc voilà, j'ai coché cette case. من بعد باش نمشي للستركتور نتاع المنيو نتاعي وباش نحي الباج داكوي اللي موجوده par défaut. Donc نمشي الليست دي ليان في المنيو برينسيبال نتاعي وباش نحي الهوم نتاعي اللي موجوده. Voilà. La dernière partie est changer le page d'accueil. ما عادش عندي page d'accueil par défaut, donc je dois créer la nouvelle page d'accueil. Je vais tout simplement aller في الconfiguration في السيستم وفي site information. لهنا عندي default front page باش نجي نبدل اللين نتاعها. Donc نمشي نشوف اللين نتاع الباج اللي بالانجلي. هاو عندي اللين نتاعها /node/3 ونمشي نشوف اللين نتاع الباج داكوي الجديده نتاعي اللي نحب نعملها بالفرنسي نلقى node/node/4. دونك نمشي للسايت انفورميشن نتاعي. توا نحنا موجودين في الفيرسيون اللي بالانجلي. دونك نحط node/3 ونجم حتى نبدل اسم السيت نحطو Drupal multilingual بالانجلي اسمه. Je vais enregistrer ونمشي للفيرسيون اللي بالفرنسي نبدل اللين نتاعها اللي هو node/4 لهنا. Voilà. سيت نجم نبدل اسمه زاده بالفرنسي نحطو site multilingue où je vais enregistrer. توا كي نجي لهنا ننزل على anglais
عندي Drupal multilingual. عندي welcome. الهوم بيج نتاعي ولات ويلكم ديجا كي ننزل على دروبال جيني ويلكم بار ديفو. عندي الانجليش منيو نتاعي كي ننزل على فرونسي جيني الاسم بالفرنسي سيت ملتي لانك جيني اكوي و تيتر تيست. فوالا. اسكو عندكم دي كيستيون؟ تفضل. اي دونك احنا لهنا اخترنا باش نعملوا ترادكسيون نتاع الكونتوني اللي عندنا. بالنسبه للترادكسيون نتاع لي بلوك فما موديول اخر que tu peux activer pour traduire les blocs ou que soit عندك لهنا بلوك نافيغاسيون ولا عندك دي سلايد شو ولا عندك اي حاجه سو فورم دو بلوك تنجم تستعمل لا موديول كي ترادوي لي بلوك. كما فسرت بكري اللونج مش راتبي فانت بكري 0% كان تيليشارج الفيشي اللونج وتامبورتيه وتحط في الباس بعد اوتوماتيكمون تلقى دي بلوك نتاعك gratuit. Sinon, quand tu vas créer ton propre bloc, ce bloc il est fourni de l'installation. Et quand tu as créé un bloc, tu dois activer le module bloc translate ou tu le traduis. D'autres questions? Juste une petite précision, peut-être vous êtes un peu confus, je vais mettre type de contenu, نود شنو ارتيكل شنو باج شنو الفرق بيناتهم. حبيت نشوف شكون فيكم استعمل ووردبريس. شكون يعرف جملة؟ جملة أكثر من ووردبريس. نبداو بجملة اللي هو ديزون اللي فيه أكثر بلوكاج. في الجملة عندنا نوسيون دو سيكسيون. كان مانيش غلط سامحوني كان غلط صلحولي. في الجملة عندنا نوسيون تاع سيكسيون كاتيجوري وارتيكل. عندنا 3 نيفو. نحن ديرنييرمون سيكسيون كاتيجوري ارتيكل. في ووردبريس يظهر لي عندنا دي باج وعندنا دي زارتيكل. في دروبال on est illimité. عندنا la notion de node, un nœud. Un nœud c'est par défaut. Un nœud ينجم يكون une page, ينجم يكون un article, ينجم يكون par exemple un blog post, ينجم يكون un contenu بصفة عامة. وأنت بعد على la notion de content type, les types de contenu. أنت tu crées ton propre type de contenu. par exemple احنا عملنا هوني عندنا article وعندنا page. Le point fort de Drupal, je ne sais pas, peut-être الجملة ولات WordPress يمكن je ne sais pas ما عنديش فكرة, mais tu as la possibilité de configurer le type de contenu نتاعك وتزيدوا les champs نتاعك. par exemple في البازيك page كانت تدخل نمشي ستركتور تحب. Voilà. عندنا في البازيك بيج عندنا تايتل اللي هو التيتر de la page, body اللي هو le contenu de la page واللانجويج. هذوما فورني par défaut دوبا في الانستالاسيون تاع دريبال يخرجهم. supposons ان مثلا un type de contenu ما عنديش منه هوني حاجه سبيسيفيك ليا انا. نمشي الكونتنت تايب add content type باش نزيد un type de contenu مثلا نسميه produit. نحط description n'importe quoi produit. Par défaut, il nous crée un type de contenu, un produit, le title ou body. C'est le champ title il est obligatoire avec l'ID unique. Supposons que notre produit نحب نزيدو حاجة أخرى. C'est pas suffisant pour la description. مثلا نحب نزيدو une photo. نزيد في
de type photo, image. On a la possibilité باش نزيدوا un produit, à part le titre ou le body, par exemple la description, نجموا نزيدوا une image. شوفوا كيفاش خرج le produit dans la liste pour ajouter du contenu. Produit, on a le titre, le body, choisir une image. Les types de fields, il y en a pratiquement tous les types, les fields, les dates, les entiers, comme une liste. Ce n'est pas la liste complète, gérée par le corps, avec par défaut, tu parles. Femme d'autres types, des modules développés, on appelle par exemple le field date. يعطيك direct une field date مثلا pop-up يعطيك صح. Femme plusieurs types. C'est bon, Inch'Allah.